حکومت پاکستان ءِ چیر دستی ءَ مروچی تیوگیں ملک ءَ یوم تشکر برجم دارگ بیگ ءَ۔ ایشی ءِ مول ءُ مراد آپریشن بنیان مرصوص ءَ راجدپتری سوبمندی ءِ سرا پاکستان ءِ سلاہ بندیں فوج ءَ خراج تحسین پیش کنگ۔ اے روچ ءِ بندات نماز فجر ءَ پد مسیتاں قرآن وانی ءُ ہاسیں دعا ءَ چہ کنگ بوتہ، جبکہ بنجاہی دارالحکومت ءَ 31 ءُ صوبائی دارالحکومت ءَ 21 توپانی سلامی دیگ بیتہ۔ یوم تشکر ءِ موہ ءَ صدر مملکت آصف علی زرداری ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ آپریشن بنیان مرصوص ءَ بھارتی جارحیت ءِ ہلاپ سوبمندی ءِ سرا قوم ءُ سلاہ بندیں افواج ءَ خراج تحسین پیش کنگ بیتگ۔ صدر مملکت ءَ گوشتگ کہ بھارت ءِ ہلاپ اے تاریخی سوبمندی ءِ سرا سلاہ بندیں فوج ءِ دلیر سپاہیاں ءُ سروکاں سلام پیش کنیں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، دنیا ءَ نوں وت دیستگ کہ ما وتی ءَ چہ مستریں دژمن پروش داتگ۔ حق ءِ جنگ ءَ شاندار سوبمندی ءِ وشی ءَ مروچی یوم تشکر منائینگ بیگ ءَ اِنت۔ یوم تشکر ءِ درگت ءَ وتی کلوہ ءَ مزن وزیر ءَ گوشتگ، 6 ءُ 7 مئی ءِ نیامی شپ ءَ بھارت ءَ پاکستان ءِ سرا ارش کتگ۔ بھارتی ارش ءَ معصوم شہری ءُ زھگ شہید بیتگاں۔ جعفر آباد ءَ یوم تشکر ءِ موہ ءَ ڈپٹی کمشنر جعفر آباد ءِ کارگس ءَ پاکستانی بیرک برز کنگ بیتگ۔ ڈپٹی کمشنر ءَ ضلع ءِ ایدگہ مردماں گوں ہوار پرچم کشائی کتگ ءُ ملک ءِ امن ءَ برجاہ داروکیں ادارہ ءُ کارندہاں سلام پیش کتگ۔ ایشی ءَ پد افواج پاکستان ءَ خراج تحسین ہم پیش کنگ بیتگ۔ اور میرے پاکستانی بھائیوں، آپ کے یہ انسانی سمندر جہاں بھی ابھرے ہیں، امت کی آواز بن کر ابھرے ہیں اور دنیا کو بتایا ہے، اسرائیل کو بتایا ہے، صہیونی قوت کو بتایا ہے کہ تم مسلمانوں کی جانیں تو لے سکتے ہو، لیکن ان کے سر کٹ جائیں گے، لیکن تمہارے سامنے جھکیں گے نہیں اور آزادی کی تحریک آگے بڑھتی چلی جائے گی۔ اسرائیل پہلے دن سے پاکستان کا دشمن ہے، لیکن ہندوستان نے اسرائیل کا نمائندہ بن کر پاکستان پر حملہ کیا اور پاکستان کے جوانوں نے وہ جواب دیا کہ میں اعلان کر سکتا ہوں کہ اہل پاکستان نے اہل غزہ کا بدلہ لے لیا۔ کوئٹہ ءَ فلسطینی مہلوک ءَ گوں اظہار یکجہتی، بھارت ءُ اسرائیل ءِ ہلاپ ملین مارچ جلسہ برجم دارگ بیتگ۔ جے یو آئی ءِ نیمگ ءَ اے جلسہ کنگ بیتگ۔ تیوگیں بلوچستان ءَ چہ پارٹی کارندہ مزنیں کچ ءَ بہر زرتگ۔ مولانا فضل الرحمان ءَ جلسہ ءَ گشتانک دیان ءَ اسرائیلی زوراکی ترندیں لبزاں ایر جتگ۔ آئی ءَ گوشتگ، اگاں مارا اجازت دیگ بہ بیت، ما اسرائیل ءِ مقابلہ کنگ ءَ ہم تیار ایں۔ کوئٹہ ءَ بوتگیں مولانا فضل الرحمان ءِ فلسطینی حق ءَ ملین مارچ ءُ بھارت ءِ ہلاپ جلسہ ءَ صحافی ءَ گوں بدسلوکی ءِ ویل دیما اتکگ۔ کوریج ءِ واستہ اتکگیں صحافی ءَ گوں بدکلامی کنگ بیتگ۔ بلوچستان یونین آف جرنلسٹ ءُ جے یو آئی ءِ رضاکار ونگ انصار اسلام ءِ نیمگ ءَ چہ کوئٹہ ہاکی گراؤنڈ ءَ احوالکار ءَ گوں بدسلوکی، بدنظمی ءُ جارحانہ رویہ ءِ مذمت کتگ۔ بی you جے ءِ ردا جے یو آئی ءِ ملین مارچ ءِ کوریج ءِ واستہ بازیں صحافی پیشہ ورانہ ذمہ واری ادائیگی ءِ واستہ جلسہ گاہ ءَ رستگ اَنت، گڑا انصار الاسلام ءِ کارکنان ءَ احوالکار ءَ گوں ناروا سلوک کتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ، شہری ءُ دیہی دمگانی نیام ءَ فرق ہلاس کنگ یک مزنیں چیلنجے، تاہم بلوچستان دوئیں سطح ءَ پسماندگی ءِ آماچ ایں۔ گورنر ہاؤس کوئٹہ ءَ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسریگیں سر وزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوں گند ءُ نند ءِ نیام ءَ گپ کنان ءَ گورنر ءَ گوشتگ، مارا دور افتادہ ضلع ءِ بنیادی ڈھانچہ ءِ مضبوطی، بنیادی آسراتی فراہمی، مستقبل ءِ واستہ ترقی منصوبہ جوڑ کنگی اِنت۔ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ وائس چیئرمین ماما قدیر ءِ طبیعت ناساز بیتگ، انگیگیں جاور ءَ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ بنشون ءِ ردا ماما قدیر ءِ طبیعت وش نہ بیگ ءِ سبب ءَ آئی ءَ طبی کمک دیگ بیگ ءَ اِنت۔ کوئٹہ ءُ آئی ءِ کشگورا زمین چنڈ مارگ بیتہ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 3.1 ریکارڈ بیتہ۔ زمین چنڈ ءِ جہلانکی 38 کلومیٹر، چشکہ زمین چنڈ ءِ مرکز کوئٹہ ءَ چہ 69 کلومیٹر شمال مغرب ءِ نیمگا بیتہ۔ مستونگ ءَ ناشناسیں مردماں ایس پی ہاؤس ءِ مین گیٹ ءَ بمب دور داتگ۔ بمب تراک ءِ سبب ءَ یک راہگیرے ٹپی بیتہ۔ تفصیلات ءِ ردا اے ویل گوستگیں شپ ءَ پیش اتکہ۔ ویل ءَ ٹپی بوتگیں مردم نادراہ جاہ ءَ برگ بیتگ، جبکہ تراک ءِ ہال رسگ ءَ پد دمگی انتظامیہ ویل ءِ جاہ ءَ سر بیتہ۔